کوئٹہ ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ کوئٹہ ڈیولپمنٹ پروجیکٹ ءِ پیشرفت ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوان بیتگ۔ دیوان ءَ صوبائی بنشہر کوئٹہ ءِ ٹریفک مینجمنٹ ءِ واستہ ارزشت داریں فیصلہ کنگ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ٹریفک ءِ نظام گہتری ءِ واستہ گامگیج زیرگ ءَ اِنت۔ جوڈیشل کمیشن دیوان ءَ بلوچستان ہائی کورٹ ءِ مستقل چیف جسٹس ءِ منظوری دیگ بیتگ۔ چیف جسٹس آف پاکستان جسٹس یحییٰ آفریدی ءِ سروکی ءَ جوڈیشل کمیشن ءِ دیوان بیتگ۔ تیوگیں ملک ءِ وڑا کوئٹہ ءَ ہم ہزارہ کلچر ڈے ءِ درگت ءَ مراگش برجم دارگ بیتگ۔ مراگش ءَ پیسریگیں سروزیر ءُ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ دود ربیدگ راجانی پجار اِنت۔ ضلع لسبیلہ ءِ تحصیل اے وہد ءَ ترندیں گرم ءِ آماچ اِنت۔ ترندیں گرم ءَ مہلوک بدحال اِنت۔ ہندی انتظامیہ ءِ نیمگ ءَ مہلوک چہ گرم ءَ رکھینگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بیگ ءَ اِنت۔ سول اسپتال ءَ نادراہانی واستہ جتکیں یکیں واٹر کولر ہراب اِنت۔ نادراہ سارتیں آپ ءَ چہ محروم اَنت۔ شہر ءَ پبلک ٹرانسپورٹ ءِ ودار جاہ نہ بوگ ءِ سبب ءَ مسافر ترندیں روچ ءِ سرا اوشتاتگ ءُ پبلک ٹرانسپورٹ ءِ ودار کنگ ءَ لاچار اَنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ پد کیچ ءَ روانک کشگ بیتگ۔ روانک شہر ءِ جتائیں دمگاں چہ گوزان ءَ شہید فدا چوک ءَ آسر بیتگ۔ زہرشانی کنوکاں ابید سبب رہشونانی آوار جنگ ایر جتگ ءُ لوٹ کتگ کہ بے گناہیں بندیگیں رہشون یلہ دیگ بہ باں۔ بسیمہ ءَ ترندیں گرم ءَ مہلوک ورگ ءِ آپ ءِ واستہ تلوسگ ءَ اِنت۔ محکمہ پی ایچ ای مہلوک ءَ آپ دیگ ءَ بے سوب اِنت۔ بسیمہ ٹاؤن ءَ پی ایچ ای ءِ کرپشن ءُ نااہلی ءِ سبب ءَ مہلوک ورگ ءِ آپ ءَ چہ زبہر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ پی ایچ ای ءِ ملازمانی نااہلی ءِ سبب ءَ آپ زوال بیگ ءَ اَنت۔ بی این پی ضلع کیچ ءِ صدر شجاع گچکی ءَ گوشتگ کہ کیچ ءَ دزی ءُ ڈنگی ءِ نگیگیں جاورانی سبب ءَ مہلوک غیر محفوظ اِنت۔ بیگواہیں مردمانی جیڑہ باز سنگین اِنت، لاشانی دست کپگ ءِ رد برجاہ اِنت۔ سرکار ءَ چہ لوٹ کنیں ویلانی پٹ ءُ پول بہ کن۔ مستونگ شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ دزی ءُ ڈنگی ءُ دکان ءِ لٹ ءُ پل ءِ ویلاں گیشی بیان اِنت، چریشی ءَ تاجر ءُ مہلوک پریشان اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ شہر ءَ دزی ءُ ڈنگی ءِ ویل گیش بیان اِنت، انتظامیہ ءُ سرکار شہر ءِ جاوراں گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ شہداد کوٹ ءَ مہلوک ورگ ءِ ساپیں آپ ءَ گوستگیں ماہاں چہ زبہر اِنت۔ شہر ءِ گیشتریں دمگاں ورگ ءِ آپ نہ گواہیت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ شہر ءَ ورگ ءِ آپ ءِ تنگی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ گچین بوتگیں جہگیر مہلوک ءَ آسراتی دیگ ءَ بے سوب اِنت۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ پی ٹی I اعتراض ءِ سرا وضاحت دیان ءَ گوشتگ کہ حکومتی وفد ءَ حکومتی ارکان ہی شامل باں، اپوزیشن ءِ اختلاف رائے ءِ حق ہست اِنت۔ حکومتی وفد اتحادی اراکین ءِ سرا ہوار اِنت، جب پارلیمانی وفود رواں گڑا اپوزیشن ءِ ارکان شامل باں۔ ما پارلیمانی وفود درگت ءَ پیسرا ہی تجویز داتا۔ سینیٹ دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ شبلی فراز ءَ گوشتگ کہ بھارت ءَ مئے سرا ارش کتا، مئے آپ بند کتگ ءُ مئے مردم شہید کتگ اَنت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ درستیں سیاسی گلانی تہا اتحاد گندگ بیگ ءَ اِنت، مئے قوم ملک ءِ واستہ یکجاہ اِنت۔ اے یکجہتی حکومت ءَ محکم ایر کنگی اِنت، جبکہ حکومت ءَ تنگ نظری ءِ مظاہرہ کتا۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا شاہین میزائل ءِ درگت ءَ بھارتی میڈیا ءِ دعوی بے بن ءُ من گھڑت اَنت۔ بھارتی فوج ءِ ویڈیو دعوی غلط ثابت بیگ ءِ سرا دیر کنگ بیتا۔ بھارت ءِ دروگیں پروپیگنڈا، جنگ بندی ءِ سرا ردیں بیانیہ ءُ ایٹمی بلیک میلنگ ءِ بیانیہ ءَ چہ ہمگرنچ اِنت۔ حکومتی معاشی ٹیم ءُ I am F Dal بجٹ مذاکرات ءِ دومی مرحلہ ءِ بندات بیتگ۔ I am F ءَ گوں بجٹ مذاکرات ءِ دومی مرحلہ ءِ واستہ پاکستان ءِ معاشی ٹیم ءَ وزارت خزانگ، F B are, planning commission, economic affairs division ءُ وزارت پیٹرولیم حکام ہوار اَنت، جبکہ I am F وفد ءَ گوں اسٹیٹ بینک حکام ہم مذاکرات شیڈیول اَنت۔ دری کارانی وزیر اسحاق ڈار چین ءِ شہر بیجنگ ءَ سر بیتگ۔ چینی اگدیداراں اسحاق ڈار ءُ آئی ءِ ڈل وش اتک کتگ۔ پاکستان ءُ ہندوستان ءِ نیام ءَ سیز فائر ءَ پد اسحاق ڈار چین ءِ دعوت ءِ سرا چین ءَ سر بیتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر علی خان ءَ گوشتگ کہ مزن وزیر ءُ اسپیکر ءِ ہلاپ تحریک عدم اعتماد آرگ ءِ ہچ وڑیں ارادہ نیست۔ تحریک عدم اعتماد آرگ ءِ ہال راست نہ اِنت۔ میڈیا ءَ شنگ بوتگیں ہال وتگڑ اَنت۔ مسلم لیگ نون ءِ رہشون سینیٹر عرفان صدیقی ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءِ پیرول ءِ سرا رہائی ءِ ہچ جواز نیست اِنت۔ پیسرا کئے پیرول ءِ سرا رہا بوتگ، نوں عمران خان رہا کنگ بیت۔ ہندوستان ءَ سال 2019 ءَ بالاکوٹ ءِ سرا ارش کتگ، نواز شریف کوٹ لکھپت جیل ءَ بیتگ۔ ما گوشتگ کہ نواز شریف پیرول ءِ سرا رہا کنگ بہ بیت، ما گپ ءُ تران کنیں۔ پی پی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ ہندوستان طالبان ءِ مخالفت کاں، بلے آہاں گوں گند ءُ نند ہم کاں۔ روکپتی بارڈر مئے واستہ حساس بوتگ، ہندوستان فیک نیوز ءِ بنا جعلی بیانیہ جوڑ کتگ۔ ہندوستان سرکار ءِ ہلاپ ہندوستان ءِ تہا ہم توار چست کنگ بیگ ءَ اِنت۔ I T ءِ بنجاہی وزیر شزا فاطمہ ءَ گوشتگ کہ ہندوستان ءُ پاکستان ءِ نیام ءَ کش ءُ چیل ءِ سبب ءَ پاکستان ءِ ٹیکنالوجی ءِ پڑ ءَ یک طاقتے ءِ بستار ءَ دیما اتکگ۔ I T ءِ پڑ ءَ سرمایہ کاری گیش کنگ بیگ ءَ اِنت۔ چندے سالانی تہا پاکستان I T ءِ پڑ ءَ 70 کروڑ ڈالر ءَ چہ سرمایہ کاری کاں۔ غزہ ءِ جتائیں دمگاں بمبگواری ءِ سبب ءَ یکیں روچ ءَ 144 فلسطینی شہید بیتگ۔ خان یونس ءَ تمبوانی سرا بمبگواری ءِ سبب ءَ حماس ءِ پیسریگیں سروک یحییٰ سوار ءِ دومی برات شہید بوتگ۔ زکریا سوار اسلامی یونیورسٹی ءِ پروفیسرے بوتگ۔ زکریا سوار ءِ چک ہم اسرائیلی ارش ءَ بیران بیتگ۔ Indeed, یہ it is a great moment for me کہ میں آج ایک ایسے ادارے میں کھڑا ہوں، جس طرح مجھ سے پہلے مقررین نے کہا کہ اس ادارے نے بہت بہترین ڈاکٹرز جو ہیں وہ پیدا کیے ہیں، بہت بہترین ڈاکٹرز پیدا کر رہے ہیں اور بہت بہترین ڈاکٹرز پیدا کرتے رہیں گے۔ اب میں گزارش کرتا ہوں فیکلٹی ممبرز سے کہ آپ معلم ہیں، آپ ڈیوائن چوزن لوگ ہیں۔ اللہ کے رسول کو اللہ تعالیٰ نے یہ عزت دی تھی کہ وہ معلم تھے۔ تو آج اللہ نے آپ کو چنا ہے، آپ نے اپنے بچوں کو خاص طور پہ بلوچستان کے بارے میں جو ایک نیگیٹو قسم کا پروپیگنڈا کیا جاتا ہے، ایگریڈ کہ انپیرلڈ ڈیولپمنٹ ہے، ایگریڈ کہ we are deprived, agreed کہ ہمارے پاس وہ فیسلٹیز نہیں ہیں، لیکن کیا نیشن اسٹیٹ کرافٹ میں وائلنس کی اجازت ہے؟ یا اسٹوڈنٹس کو جو یہاں سے نکل کے جاتے ہیں، ان کی برین واشنگ ہم نے کیا کی ہے؟ ان کی برین واشنگ ہم نے پازیٹیو سائڈ کی کرنی ہے اور وہ آپ کی ذمہ داری ہے۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ بولان میڈیکل کالج ءِ تر ءُ تاب کنان ءَ کالج ءِ منصوبہانی بنہشت ایر کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ادارہ ءَ جوانیں ڈاکٹر ودی کتگ، اگاں مروچی بلوچستان ءِ سیاست چارگ بہ بیت، بلوچستان ءِ سیاست ردیں راہ ءَ برگ بیگ ءَ اِنت۔ ہما ادارہاں سیاست ءِ اجازت دیگ بہ بیت، آ کہ رجسٹر اَنت۔ بولان میڈیکل کالج کو کریڈٹ جاتا ہے کہ اس نے اچھے ڈاکٹر پیدا کیے، اچھے سیاسی کارکن بھی پیدا کیے۔ وہ کہ ہمارے ہاں آج کل کہتے ہیں کہ، معذرت کے ساتھ، سی ایم صاحب، کہ تعلیمی اداروں میں سیاست نہیں ہونی چاہیے۔ تعلیمی اداروں میں اگر سیاست نہیں ہوگا تو پھر سیاست کہاں ہوگا؟ مثبت سیاست کی ضرورت ہے، منفی سیاست کی نہیں۔ یہ جو یہاں پہ آپ نے میرٹ کا انٹروڈیوس کیا ہے، اس کو کوئٹہ کے تمام اداروں میں، universities, degree college, science college, polytechnic, ہر جگہ پہ آپ انٹروڈیوس کر دیں۔ بولان میڈیکل کالج ءِ منصوبہانی بنداتی مراگش ءَ چہ تران کنان ءَ پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ جست چست کتگ کہ سیاست تعلیمی ادارہ آں نہ بی، گڑا کجام گورا بی؟ آئی ءَ اے ہم گوشتگ کہ بولان میڈیکل کالج ءَ گہتریں سیاسی کارکن ودی کتگ۔ اے درگت ءَ گیشیں تفصیلات ءِ واستہ بچارے مئے دیمتریں بلیٹن ءَ۔ امریکہ ءَ برجم داشتگیں دنیا ءِ درستاں چہ مستریں زیتون ءِ تیل ءِ مقابلہ بلوچستان ءِ ضلع لورالائی ءِ دہکان عبدالجبار ءِ باگ ءِ تیل میان استمانی سطح ءِ سرا گہتریں معیار ءِ زیتون ءِ تیل تسلیم کنگ بیتگ۔ Report New York international olive oil competition ءَ تیوگیں دنیا ءَ چہ 1200 ءَ چہ گیش برانڈ ساڑی بیتگاں۔ لورالائی آلیوز ءَ سلور ایوارڈ رستگ۔ لورالائی آلیوز ءِ چیف ایگزیکٹو شوکت رسول ءَ اے درگت ءَ گوشتگ، مئے واب بوتگ کہ پاکستان ہم زیتون ءِ ودی کنوکیں ملکانی لڑ ءَ ہوار بہ بیت۔ ماشکیل بازار ءَ صفائی ءِ جوانیں نظام نہ بیگ ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ ءَ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مزنیں مدتے بیت کہ شہر ءِ صفائی ءِ واستہ تعینات کتگیں اسٹاف غیر فعال اِنت، چریشی ءِ سبب ءَ بازار گند ءُ گسرانی آکوڑ جوڑ بوتگ۔ دومی نیمگ ءَ گران نہادی ہم آزمان ءَ سر اِنت۔ جیکب آباد ءَ ڈنگی ءِ ویل کم نہ بیتگ، ڈکن محلہ ءِ ملزمان ءَ لوگ ءِ تہا دزی کتگ، تلاہ ءَ ہوار 5 کلدار ءِ زر لٹتگ ءُ تتکگاں۔ کوئٹہ ءِ دمگ نیو سریاب ءَ حجام ءِ دکان ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری ءَ چہ دکان ءِ مالک بیران بیتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار سہیل ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ رحیم یار خان ءِ جاہمنندے۔ کوئٹہ ءَ مروچی ہزارہ برادری وتی دود ربیدگ ءِ روچ ءَ برجم دارگ ءَ اِنت۔ ہزارہ برادری ہمک سال 19 مئی ءَ ثقافتی روچ ءَ برجم داری۔ موہ ءَ ثقافتی چیز ءِ نمائش ءُ مراگش ءِ اہتمام کنگ بیتگ۔ مرد ءُ زالبول ثقافتی لباس زیب تن کنان ءَ مراگشاں، مردین ءُ زالبولاں وتی ثقافتی پچ گورا کنان ءَ مراگش ءَ بہر زرتگ۔ پشاور ءِ دمگ خٹکو پل ءَ لوگی ءَ ملزمان ءِ تیرگواری ءَ چہ یکیں کہول ءِ شش مردم کشگ بوتگ۔ زالبول ٹپی بیتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردمانی تہا سئے زالبول ہوار اَنت۔ ٹپی بوتگیں زالبول لیڈی ریڈنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔